كاب استوديو زينا ايرتي في عزو سلام تنا تقبل زغوركم تعزتنا كمي تمسيو ساعة 9 تأخير لهم سنبت 9 سنة استدالو زينا تاتوشتنا تسان حزاركم قريبا لهم نمكتالكم بغير زعدم سخاتكم تصنح ميكايل حرقو فلماكم بكنة وتاتو فيلم بريزيدنت إسياس أفورقي كاب نايدوب كوريا مغشو تمكسو مبل عصرتو حدا فيستيفال كوليج حكمنا سنفلتتن طعنان أوروتا في أسمرا تغانيو لومي أبستخايد وددر ماراثون أسمرات لتعاوت هابتك قداماي وجيو أب زيناتات وصاي تتوتاو نيتو أب يوكرين ጸጥታ ሃገር ኤውሮጳ ከም ዝባሕጎጎ ሩስያ ሓቢራ ኣብ ዲሞክራሲያዊ ሪፐብሊክ ኮንጎ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕታት 45 ሰባት ተቐትሎም ኣብ ሩስያ ብዝተኻየደ ሃገራዊ ዋዕላ ቁጠባ 1,000 ናይ ምትሕጋዝ መዓልቲ زرزر زينا بريزيدنت إسياس أفورقي ناي دوب كوريا مغشو زازيمو تمال ساعة 11 مشتا مليسوم بعدما بريزيدنت ريبابليك كوريا يون سونغ يول أب قدامي وعلى مرحة أفريقيا أن دوب كوريا نمستاف بحادة سنة زغشة بريزيدنت إسياس أب تهاجر أب سن حل المعالطات غون نتي وعلى مستفلالي مرحتن وكلتن ركباتا كايدو بريزيدنت إسياس مس بريزيدنت دوب كوريا بريزيدنت سيراليون منيستر قدات وصاي ألجيريان بريزيدنت بانك لمعات أفريقيا نابز غورو ركبات عمدون فعكر التعويض زمدناتاتن حوارا وقداسنا زلون قدياتن تزراريبون عبد ركبات منيستر قديات وصاياتو عثمان صالحنا امباسادور ايرترا اب جاباناتو ستيفانوس أفورقن تساتيفون نيرون بحبار النقوصو مصاين حوارا وعبيت زلاغنتن محسنتن بزبل تيما قطباوي بوليتيكاون دبلوماسيون زمدناتاتن متحقاز نممعبال بربعة سنة اب استغانعه وعلى مرحة أفريقيا دوب كوران 25 مرحة زركبوم 40 وكلت 48 هاجرات أفريقيا حبرة أفريقيا بنك لمعات أفريقيا كالوتن تساتيفون نيرون نابي كالزينام سنسقرم بملكع وددر زتدالو مربات زغربلو مبل 11 عامتاو فيستيفال كوليج حكمنا سنفلتتن طعنان أوروتا بشوعة شومونتن سنة تقانيعون زي بلوص حكمناوي تمرتي وحسنت طعنا حبرتسبن هاجرنا بتحت زبل تيما بمتحبار حمامه زوبا سوان لعلوت كالات تمرتن مستي كوليج تودب عامتاو فيستيفال تمرتاوي سبورتاوي ባህላውን ስነጥበባዊ መረባት ከምውን ምርኢት ሞያውን አካዳሚያውን ንጥፈታት ዓውድ ሕክምና ዝሓቆፈ ነይሩ ኣብ መዛዘሚ ስነ ስርዓት ቃል ዘስምዕ ዲን ኮሌጅ ሕክምና ስነፍልጠትን ጥዕና ኦሮታ ዶክተር የማነስዩም أبتي كوليج شديشة ناي دبلوما شومونتا ناي ديجري شوعتا دما ناي دحرم الرقم مربات التمرتي كم زواب بمتقاس غون زصعو أكاديمياو تمرتي كوليج انتو مهارون أقدا سنتن بليجان توساق نتفتات سلازي گنزوبو بسرعة كم زكايدو عامتوا فيستيفال دما أكال نايزي أقدا سنت فتات كم زغونن بعتوب كم زتمتن قليصو حلافي همامتا أبتي كوليج منسي أبرها اللي أصفاو بوغنو تساتافنتن تبقسون تو مهارو كاب ناي سحالف عامت زحشو كوان تنبره بزح زترف كم زلو بمحبار نترانا بركتون مع حبرسب كوليج أب عوت نايتي فيستيفال مسكانا قريبو أموداتا نعوتا شلمات كعدلن كله كفل نرسين قبل المبل عصوتو حدا فيستيفال كوليج حكمنان سنفلتتن طعنان أورتان بمخا وانجعت الشليمان أقدمو ماراثون نصنت زبال زنبر إيرترا تنقدو أهجرا وددر كابز حلف عامة ماراثون أسمراد عرمبالو لما بستغير أتلتات إيرترا كينيا أوغندا دوم سودانن زي تساطفو كالا وددر أتلت عوض هابتك قدامي وطيوم ملك عدساتات تداولو تحستغلو تسفالدت مبراتو لومي أب ساعتات قدم قطري عصرتات أشحات زبي أب استرخبلو أب كنت قدناتات كتم أسمرا بستخايدة وردر ماراثون أسمرا أتلت عوض هابتك قدامي وطيوم
ምስ ክለብ ዞባ ደቡብ ናይ ውሽጢ ሃገር ውድድራቱ ዘካይድ ኣትሌት ዓወት ነዚ ውድድር ብ2 ሰዓት 17 ደቂቕን 9 ካልኢትን ብምዝዛሚዩ ተሸላሚ $6,000 ወርቂ መዳልያን ዓባይ ዋንጫን ክኸውን በቂዑ ኣብዚ ውድድር ኣባል ክለብ ሚኒስትሪ ምክልኻል ኦሎምፒካዊ ኣትሌት ዕቆባይ ጸጋይ ብ7 ካልኢት ድሒሩ ካልኣይ ተርታ ብምሓዝ $4,000 ብሩር መዳልያን ክሽለም ከሎ ወዲ ክለቡ ኣትሌት ሙሴ ስቲፋኖስ ከዓ ብ2 ሰዓት 18 ደቂቕን 11 ካልኢትን $2,000 ነሐስ መዳልያን ወሲዱ ዕውት ማራቶን ኣስመራ ኣትሌት ዓወት ሃብተ ኣብዚ ዓመት እዚ ንራብዓይ ግዜ እዩ ተሸላሚ ወርቂ መዳልያ ዝኸውን ዘሎ እዚ ተስፉ ኣትሌት ኣብ ወርሒ ለካቲት ኣብ ቀጠር ኣብ ዝተኻየደ ማራቶን ዶሓ ቀዳማይ ኣብ ሃገራዊ ውድድር ጉያ መሮርን ብምኽንያት መበል 33 ዓመት መዓልቲ ናጽነት ኣብ ዝተሰርዐ ናይ 10 ኪሎ ሜትር ውድድርን እውን ወርቂ መዳልያ ተሸሊሙ ከም ዝነበረ ይፍለጥ እዚ ውድድር እዚ ብሰለስተ ቀላጠፍቲ ኣትሌታት ተሓጊዙ ኣብ ቀዳሞት 21 ኪሎ ሜትራት ጽቡቕ ፍጥነት መዝጊቡ እኳ እንተነበረ ጸኒሑ ቅልጣፊኡ ብምጉዳል ግን ነቲ ዓሚ ብኣትሌትናሆም ኤርሚያስ ተታሕዘ ናይ ማራቶን ኣስመራ ክብረ ወሰን 2 ሰዓት 14 ደቂቕን 25 ካልኢትን ክሰብሮ ኣይከኣለን ኣብዚ ውድድር ካብ ደቡብ ሱዳን ኬንያን ኡጋንዳን ዝመጹ ኣትሌታት ተሳቲፎም ነይሮም 10 ኪሎ ሜትር ኣብ ዝሸፈና ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኦሎምፒካዊት ኣትሌት ናዝሬት ወልዲኣ ንምውዳድርታ ፈልያታ ዓዊታ እዛ ኣትሌት ነዚ ውድድር ብ32 ደቂቕ 27 ካልኢትን 46 ንኡስ ካልኢትን ብምውዳእ ናይ ከተማ ኣስመራ ናይ 10 ኪሎ ሜትር ዝቐልጠፈ ግዜ ብምምዝጋብያ ተሸላሚት 15,000 ናፋ ወርቂ መዳልያን ዓባይ ዋንጫን ኮይና ኦሎምፒካዊት ኣትሌት ዶልሺ ተስፉ ካብ ናዝሬት 51 ካልኢት ድሒራ ካልኣይ ተርታ ክትሕዝ ከላ ተስፉታ ኣትሌት ማርያ ዓሊ ከዓ ሳልሳይ ደረጃ ብምሓዝ ነሐስ መዳልያ ወሲዳ እዚ ከምዚ ኢሉ እንከሎ በብደረጃ ስንክልንኦም ተመዲቦም ውድድሮም ካብ ዘካየዱ ናይ ፓራ አትሌቲክስ አትሌታት ስብሃቱ ከሰተን ኢብራሂም መሐመድን ተሸለምቲ ወርቅ መዳልያን ዋንጫን ኮይኖም ናይ ሎም ዓመት ውድድር ማራቶን አስመራ በአሽሓት ዝቁፀር ህዝቢ ብዝተሳተፎ ናይ ሓባር ጉያ ማዕሪጉ ነይሩ ንኩሎም ዕውታት አትሌታት ዮሃና ብምባል ዜናና ንቅፅል حماد زوبا ماكلاب نو زوبا سرجقان سلسوارح بسرار حاتو الساخي مازاو مقبي هتصانات كسلطنة صنح 30 دقانسيو ب5 سنة مريون سلطنتي كاب عدتات الشمال قستحتاي عد كولوم جيشناشم غوريتات حيلون زي متصاكوينن كاب مريت حرشان قدنان بزرخبو طره نغرات تعنا دقن كو حساز علامه تمرتي كم زقسما حلفيت حماد ابتنو زوبا ويزورو تخاغويتون غليصا ابچنفر حماد زوبا ماكل حلفيت محبره واغلغلوت ويزورو إلسا يوحنس بوغنا السلطنة قديما بدرجة هجر بستوردبه ناي سلطنة بستساتفا دقانسيو كم توهب حبيرا السلطنة بنو زوباتات قالا نفحي آخريان عداقا حمسونون يوهب كم زلو بتوسا خبريها ناقداس نزوستو سلطنة استغسط وكيل سلطنة دما عبعلتاو هيوتن كتقمالون نخالقوت كمهرالون دلوات مخانا قليسا وانا دايركتور كفلو محبرايو اقلقلوت كولونيل قبرهانس ودقرقشنا محدار نو زوبا سرجعاتو كفلو ماريام قبره مسكالون دما سلطنت بزغسهم وفلتتا بكبابين لوطن متتتاو كصعرا تلابيوم اب مسمر حلحل اسمات نمغعزا شغارو كوينو زصنحن حمد صرغاتا ب10 بوفرا حزبن ابالات حيلتات مكلخالن يصغنالو اتوفرا مقصلتا نايتي اب معقاب ماين حمدن مسرح ملي وحجن ككاد صنح ماتو تاو سرح مخانو زحبرو محدارنو زوب حلحل اتو غرماصين ابرها ابتي وفرا نبرت 4 ممحدارات كبابي نزغبرو زلو وابركوتو موغيسوم ابتي سرح معلتا وسات 400 غلبت يساتف كم زلو وكيل ارينا حبيرو تساتفتي بوغنوم بريشاو نايتي صرغيا نمحبر قطباو نتفتاتون بالوتا صليو مسنحو بمحبار نزن مقلال قدامنت يبوم يعمو كم زلو غليصو امنو زو بحال حال بزكاد اب مصغان صرغيا بمفواس ماي قعطات مسرح كترن زالان مسرح ملي وحجن كالن قصال وفراتات يكايدالو ابعد غيحن من دفران حجز تحسات كالات نقدن وهبتا غلغلوتن كقصع خلوان طعنا حساي مخانوس تحبر حلقت دماتا اصيلو اهادو حجن سن سرعت نو زو بعد غيح مس مشارخته تواهيدو اب نقدا ون وهبتا غلغلوتن تكالات كغبرو بصنح تفتش قول استرخبن 47 تكالات ارام سقمتي كم توسدلن حلفيتي اهادو ويزورو غبريلا يتبارك حبيرا
እተንስተቐጽዓ ትካላት 16 ጥዕና ሃሳይ ዝኾነ ሃለኽቲ ዝሓዛ 20 መጥፋእቲ የቕሬታ 20 መጥፋእ ሓዊ ዘይብለን ክልተ ካብ ዝተፈቐደለን ወጻኢ ክነጥፋት ዝተረኽባ ክልተ ታቤላ ዘይገበራ 7 ድማ ናውቲ ቀዳማይ ረድኤት ዘይጸንሐን እየን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣሃዱ ሕግን ስርዓትን ዞባ መንደፈራ ካብ ዝተፈላለያ ትካላት ንግዲ ዝኣከቦ ናይ ተጠቃምነት ዕለቱ ዝወደቐ ሃለኽቲ ኣቃጺሉ ሓላፊ ተኣሃዱ ኣቶ መሐመድ ኪያር ሳልሕ ኣብ ዝሃቦ ሓበሬታ ምስ ናይ ስራሕ መሻርክቲ ብምትሕባር ኣብ ዓመት 4 ግዜ ኣብ ትካላት ንግድን ክትልን ቁፅርን ከም ዝካየደ ብምጥቃስ ካብ ወርሒ ጥሪ 2024 ብዝተገብረ ቁፅፅር መዓልቱ ዝሓለፈ ሃለኽቲ ምግብታትን መፀባበቒ ክሬማትን ሒዘን ዝፀንሓ 100 ትካላት ብገንዘብ ከም ተቐፅዓ ዝተኣከበ ንብረት ድማ ኣብ ቅድሚ ዝምልከቶም ኣካላት ከም ተቓፀለ ፍሊጡ ሓላፊ ህዝባዊ ጥዕና ኣቶ ዮሴፍ ስብሃቱ ወገኑ ኣብ ትካላት ኣድላይ ቁፅፅር ከም ዝግበር ብምግላጽ መዓልቱ ዝሓለፈ ሃለኽቲ ኣብ ጥዕና ከቢድ ሳዕቤና ስለ ዘለዎ ሕብረተሰብ ልዑል ጥንቃቐ ክገብር ተላቢዩ ዝኸበርኩም ተዓዘብቲ ስዕብ ዜናታት ወጻኢ ክኸውን ምክታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናቐጽሉ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ ምትእትታው ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ኣብ ዩክሬን ጸጥታ ኣህጉር ኤውሮጳ ከም ዝባሕጎጎ ሩስያ ሓቢራ በዚ ድማ እቲ ኪዳን ጸጥታ ናይታ ኣህጉር ንምውሓስ ብዝብል ምስምስ ኣንጻር ሩስያ ከካይዶ ጸንሐ ኩሉ መድያዊ ዘመተታት ውፅኢቱ በኣንጻሩ ከም ዝኾነ ተገሊጹ ሃገራት ኤውሮጳ ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ገዚፍ ባጀት ብምስላዕ ወተሃደራዊ ዓቕመን የደንፍዓ ምህላውን እዚ ድማ ሳዕቤናት ናይቲ ኔቶ ዝኽተሎ ዘሎ ጉጉይ ወተሃደራዊ ፖሊሲ ምዃኑ መንግስቲ ሩስያ ዝወቅስ በቲ ጸጥታዊ ክስተት ብፍላይ ምብራቕ ኤውሮጳ ብኸቢድ ከም ተሃስየ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ ኣብ ጉዳይ ጸጥታ ጥራይ ዘይኮነ ኣብ ሃገራት ኤውሮጳ ተኸሲቱ ዘሎ ሕፅረት መሰረታውያን ጠለባት ህይወት እውን ሳዕቤናት ናይቲ ኔቶ ዘሳውሮ ዘሎ ኩናት ዩክሬን ምዃኑ ጸብጻባት የረዱ በኣንጻር ናይ ዝቁጠባ ሩስያ ኣብ ቀዳማይ ረብዒ ናይ 2024 ብ5.4 ሚሊታይት ከም ዝዓበየ ይግለጽ ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኣብ ዝሓለፈ ሳልሲ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕታት ብውሕዱ 45 ሰላማዊ ሰባት ከም ተቐትሉ ተቓሊሑ በቲ ኣብ ምብራቓዊ ኣውራጃ ኪቩ ዝተፈጸመ መጥቃዕታት 10ታት ቆሲሎም ብምህላዎም ቁፅሪ ሙታት ክውስኽ ከም ዝኽእል ሰመዚ ጥዕና ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኣሚቶም ብዘይካ ዝበቲ ፍጻመ ብርክት ዝበለ ኣባይቲ ከም ተቓጸለ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ዛጊድ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘይለ ኣብቲ ከባቢ ተመሳሳሊ መጥቃዕታት ክፍጽም ዝጸንሐ ዕጡቕ ጉጅለ ADF ኣካይድዎ ክኸውን ከም ዝኽእል እዩ ዝሕበር ዘሎ ነቲ መጥቃዕቲ ዝኾነኑ ኣዘዝቲ ሰራዊት ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኣንጻርቲ ዕጡቕ ጉጅለ ዝካየድ ስርሒት ክሕይል ምዃኑ ገሊጾም ዕጡቕ ጉጅለ ADF ኣብ 2021 ኣብ ኡጋንዳ ተመሳሳሊ መጥቃዕቲ ድሕሪ ምፍጻሙ ሰራዊት ክልቲአን ሃገራት ሓበራዊ ወተሃደራዊ ስርሒት ከም ዘበገሳ እንተኾነ ግና ዛጊድ ዝጥቀስ ውፅኢት ከም ዘይተረኽቦ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ኣብ ሩስያዊት ከተማ ሴንት ፒተርስበርግ ክካየድ ኣብ ዝቐነየ ኣህጉራዊ ዋዕላ ቁጠባ 11,000 ናይ ምትሕጋዝ ስምዓት ከም ተኸተመ ተገሊጹ እዚ ቁጠባዊ ወፍራዊ ቴክኖሎጂካውን ካልእን ዘጠቓልል ስምዓት ልዕሊ 71 ቢልዮን ዶላር ከም ዝግመት ጸብጻባት ሓቢሮም ኣብዚ ካብ 5 ክሳብ 8 ሰነ ዝቐጸለ መበል 27 ኣህጉራዊ ዋዕላ ካብ 139 ሃገራት ዝመፁ 21,000 ወከልትን ልዕሊ 3,500 ኩባንያታትን ተሳቲፎም በዚ ድማ እቲ ዋዕላ ኣብ ምድንፋዕ ቁጠባ ተሳተፍቲ ሃገራት እወታዊ ረብሓ ከም ዝህልዎ ክኢላታት ናይቲ ዓውዲ ኣሚቶም ኣለዉ ናይ መወዳእታ ዜና ብደረጃ ዓለም ክልማዊ ለውጢ ዘስዕቦ ሕፅረት ማይ ኣብ 2024 መሊሱ ክዛይድ ከም ዝኽእል ውድብ ሕብራት ሃገራት ኣጠንቂቖም ኣብ 2023 ኣስታት 2.2 ቢልዮን ካብ ህዝቢ ዓለም ሕፅረት ጽሩይ ዝስተ ማይ ኣጋጢሞም ምንባሩ ዝጠቐሰት ውድብ እቲ ኣሃዝ ኣብዚ ዓመት እዚ ናብ 3 ቢልዮን ከይድይብ ስግኣቱ ገሊጹ ኣሎ ክልማዊ ምምዝባል ቀንዲ ጠንቂ ናይቲ ክስተት ምዃኑ ዝገለጸት ውድብ ንምግቱ ሓበራዊ ጻዕሪ ክሕይል ኣዘኻኺሩ ብሰንኪ ኩቱር ዋዒ ቀንዲ ምንጪ ማይ ዝተፈላለየ ሃገራት ክነጽፉ ይረኣዩ ምህላዎም ዝጠቐሱ ጸብጻባት ትሑት ቁጠባዊ እቶት ዘለዎን ሃገራት በቲ ትሪኦ ሕልፊ ካልኦት ተሓሲን ከም ዘለዋ የነጽሩ ክሊማዊ ምምዝባል ካብ ቀንዲ ጠንቂ ምንቁልቋል ቁጠባ ዓለም ይኸውን ከም ዘሎ እቶም ጸብጻባት ብተወሳኺ የረዱ
زوركم تعزبتي زينا نمزا مارسا زينا كدقم لكم برزيدنت إسياس أفورقي كام نايدو كوريا مغشو تملسو مبل عصرتو حدا فيستيفال كوليج حكمنا سنفلتت طعنان أوروتا أب أسمرا تغاني لومي أب استخايد وددر ماراثون أسمرات لتعوض حابتك قدام يوتو أب زيناتات وصاي نتوتو نيتو أب يوكرين سلطة أقول أوروبا كان زباح بوغو روسيا حبيرا أب ديمقراطية ريبابليك كونغو باستخايد الشبرة ومتقعتات 45 سبعة كيلو أب روسيا باستخايد هجرة وعلى قطبة استاد حادث شحنين متحكة السماعات زغوركم تعزبتين لهم شسترالو جنام سنو رابزي في السمس لمقتالكم عزيز مسكن سعيبو زغر مدب دمان عودة كبور برزيدنت إسياس أفورقي ناب هاجر كوريا زملكت تحسو يكون بوغنيغن سلام